ادخل الستينج كنترول جرافيك نضع هنا على صح هنا نجعل علامة صح في هذا المكان علامة صح هنا هذه نتركها هكذا هنا اوف هنا علامة صح هنا نتركها كما هي هنا نتركها هكذا هنا علامة صح الأولى نتركها فارغة بقية صح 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 هنا نجعل الأخيرة أوف هنا هاي بيرد هنا أوف أوتو هنا هنا 50 نجعلها 50 صفر صفر علامة صح الأولى سبيد علامة صح هنا أوف هنا أون نو ندخل للسيستم هنا علامة صح هنا نتركها فارغة علامة صح نتركها في الأولى هنا 100 أوف علامة صح هنا صح هنا ليست هكذا نتركها فارغة أعمل كما هكذا ندخل للعبة